علم بزرگترین معوا، اساسی ترین مفهوم و مأخذی است که حیات با آن پیوسته می باشد. شخصی صاحب علم از راه آموزش عقل و ادراک با خبر است و درختی پرثمری را می ماند که نخل امید آن را ثمر به حساب است. شخصی با فضل و معرفت پیشه در همه دور و زمانها صاحب عزت است. او را همگان همچون راهنما، دانشمند و معرفت آموز عزت و احترام می کنند. البته همه این نشانه های انسانی کاملند که به آسانی به کس میسر نمی گردند. در قطار مطالعه کردن و آموختن، دانش اندوختن و به دیگران توصیه کردن علم و هنر، انسانی با فضل را می باید که از روی همه آموخته هایش خود عمل کند تا نتیجه زحمت بی اندازه‌اش ثمره ببخشد. ثبت گشته در کتاب معتبر که اینچنین می گفت مردی بر پسر: علم از بر کن سوادی خود برآر تا که باشد زندگیت با برار. دانش از علم است از کتاب، بهر علم آموختن بنما شتاب. امروز برنامه وارثان علم را در فاکولته شیمیای دانشگاه ملی تاجیکستان روی نوار می آوریم تا از دستاوردهای دانشجویان این فاکولته به شما اطلاع دهیم. پس ما را همراه باشید. مورد به ذکر است که در دوران استقلال دولتی شرایط مساعد برای تعلیم و تدریس نسل نورس و جوان مملکت از جانب حکومت تاجیکستان همه‌جانبه فراهم آورده شده است. انوشیروان بارونوف یکی از نسل‌های دوران استقلال می باشد که با دانش‌های تخصصی و فعالیت پرثمر ایجادیش در پیراهه انتخاب نموده‌اش علاقه لایق احترام میان همسبقان و استادانش در دانشگاه می باشد. سال سپری گردیده برای دانش آموزان و آموزگاران فاکولته خیمیای دانشگاه ملی تاجیکستان سال خاطرمان بود، زیرا نتیجه های به دست آمده از آزمون های سطح جمهوریوی بازگو کننده این است. انوشیروان بارونوف یکی از این دانش آموزان فعال فاکولته مذکور می باشد. این دانشجوی سرمسئول ایام دانشجویش در زیاده از 7 آزمون المپیادهای سطح جمهوریوی و بین المللی اشتراک نموده سزاوار جایهای اول و دوم گردیده است. انوشیروان از ایام مکتبخانیش در آزمون جمهوریوی علم فروغ معرفت شرکت میکرد و اینک در کورس سوم تحصیلش در فاکولته خیمیای دانشگاه ملی تاجیکستان از روی نومیناسیون خیمیا سزاوار جای اول در دوره جمهوریوی گردید. سال 2025 برای من به حد سال خاطرمان بود، چون که من در آزمون جمهوریوی علم فروغ معرفت که تحت سرپرستی اساسگذار صلح و وحدت ملی از سال 2020 این جانب امسال سال پنجم آزمون است برگزار می‌گردد اشتراک نموده و در دور نهایی این آزمون سزاوار جای اول گشتم. اولین مرتبه که من در آزمون جا گرفتم با استادانم زنگ زدم که من صاحب جای اول گشتم و باید گفت که موفقیت هر یک شاگرد این مهنت شبانه روزی استادان می باشد. برای تیار شدن به آزمون جمهوریوی علم فروغ معرفت سهم استادانم در دانشگاه ملی به حد زیاد است، چون که ما میدونیم در آزمون جمهوریوی علم فروغ معرفت از روی نومیناسیون خیمیا سوالها از 4 قسمت فن خیمیا داده می شود. از قسمت خیمیای فیزیکی، خیمیای تحلیلی، خیمیای ارگانیکی و خیمیای غیر ارگانیکی. در دانشگاه ملی تحت راهبری دسته المپی فاکولته خیمیا ما از 4 قسمت فن خیمیا آمادگی دیدیم. هر روز با استادان کار میکردیم. همه اون مسئله های یا موضوع های یا سوال هایی که برای ما نافهمه بود استادان کوشش میکردن با ما یاد دیدن و وقتی خود را برای باز هم دانش ما را وسیع‌تر کردن، زیادتر کردن دریغ نمی داشتن. در نظامنامه آزمونی که برای هر یک داوطلب پیشنهاد می شود، آن برنامه‌ای که ما در دانشگاه میخوانیم از این برنامه باز هم سوال‌ها زیادتر میاد، فراختر میآید و ما از همه این قسمت‌ها تیاری دیدیم، با استادان کار کردیم. برای غالب شدن در آزمون من به خود باوری داشتم، چون که آمادگی را هنوز از مؤسسه‌های تحصیلات میانه یعنی از مکتب آغاز نمودم و از همان سالی که آزمون جمهوریوی علم فروغ معرفت برگزار می‌گردد، امسال که من اشتراک کردم سزاوار جای اول گشتم، سال پنجمش بود
و هر یک سال من در این آزمون اشتراک میکردم. غیر از این در آزمون‌های سطح جمهوری اشتراک نموده سزاوار جایهای اول هستم. از گفته‌های همصحبتمان برمی‌آید که این جوان موفق هنوز از ایام مکتبخوانی با ذوق در آزمون المپیادهای فنی شرکت می‌کرد. نخست سال 2022 در آزمون جمهوری بین مؤسسه‌های میانه عالی کسبی با گرفتن 100% بالها سزاوار جای اول گردید. سال 2023 نیز در آزمون جمهوری بین مؤسسه‌های میانه عالی کسبی با گرفتن 100% بالها سزاوار جای اول گشت. سال 2025 باشد در آزمون جمهوری جام دانشگاه بین‌المللی سیاحی صاحبکاری تاجیکستان اشتراک نموده سزاوار جای اول گشت. سال 2026 نیز آغازی با برار برای انوشیروان بود، زیرا در المپیاد بین‌المللی که از سنه 26 تا 28 ماه ینور در شهر بخارای جمهوری ازبکستان تحت عنوان بیما بیچا 2026 دایر گردید و در آن قریب 200 دانشجویان زیاده از 7 دولت روسیه، تاجیکستان، ازبکستان، ترکمنستان، آذربایجان و غیره شرکت داشتند و در انجام انوشیروان سزاوار جای دوم و مدال نقره گردیده است. آغاز سال 2026 برای ما با برار آغاز شد، چون که از روزهای 25 تا 28 ینور سال 2026 در جمهوری ازبکستان در شهر بخارا آزمون بین‌المللی برگزار گردید و این آزمون اولین آزمون بین‌المللی من بود که من اشتراک نمودم و در آزمون اشتراک کرده دانش خود را نشان دادیم، مهنت کردیم، آمادگی دیدیم و سزاوار جای دوم گشتیم. در آزمون مذکور نمایندگان زیاده از 7 دولت، 60 دانشگاه و 500 اشتراکچی بود و ما در مابین همه آنها سزاوار جای دوم گشتیم. در رفت آزمون اساساً سمت عملی، یعنی حل نمودن مسئله های ما را سنجیدن. در آزمون بین‌المللی از همون 4 قسمت اساسی فنی خیمیا سوالها و مسئله ها پیشنهاد شد بر ما. همین رو یادرس میشویم که در آزمون های بین‌المللی اساساً سوالها با زبان های انگلیسی و زبان های روسی میآید و دانستن زبان های خارجی در مد اول میستد. میخواهم در آینده متخصص خوبی ساحه خیمیا گردم و سهم خود را در پیشرفت صنعت کشورمان گذارم. وقتی شاگردان به دستاوردهای علمی سزاوار میشوند، در قطار پیوندان آنها استادان دانشگاه احساس فرحمندی و افتخار میکنند، زیرا شاگردی نکونام و پیشرفت این معرفگری سبقهای شایسته استادان خویش است. بعد از ختم کالج طبی ناحیه دنغره بارونов انوشیروان الهامович با دیپلم اعلی کالج را ختم کرد و با فاکولته خیمیای دانشگاه ملی تاجیکستان برای ادامه دادن تحصیل داخل شد. پس از داخل شدن به فاکولته خیمیا اون دانش زمینوی خیمیایی داشت. از سببی که بچه بهد کنجکاو بود و بهد میخواست که تمام نازکی‌های خیمیا را اسود کند، اون پیوسته کوشش میکرد، نزد استادان میرفت، نزد ما میآمد که استاد همین موضوع را نمیدونم به من فهمونید. تمام آموزگار کوشش میکند که با دانشجو یک ذره هم باشد از خود دهد. همین خصلت‌های بارونов انوشیروان در همین بود و پیش استادا دویم پیوسته آمده اون قسمت‌هایی که دانشجوی خیمیایی را از خود نکرده بود از استادان پرسیده و از خود میکرد. در دسته المپی فاکولته خیمیا الکی بعد از داخل شدن اون همچون دانشجوی فعال اشتراک میکرد و دسته المپی فاکولته خیمیا موافق نقشه خود درس‌های علاوگی دارد. این درس‌های علاوگی را هر یک استاد کافدرهایی که در فاکولته خیمیا است میگذارند. دانشجویی که در دسته المپی شامل هستند دویم کوشش میکنند با حل مسائل ها سر و کار داشته باشند، با تجربه های خیمیایی سر و کار داشته باشند و دانش نظریوی خود را
мукаммал кунанд. Ва Боронов Анушервон доим пайваста кӯшиш мекард он масъалаҳое ки дар озмунҳои илм, фуруғи маърифат ва ҷоми академияи соҳибкорӣ мебиёяд, он масъалаҳоро асхуд кунад, он назария, он таҷрибаҳоро асхуд кунад. Дар фанни химия асрори табиат ниҳон аст. Барои иштирок дар ин сатҳи озмунҳои ҷумҳуриявӣ байналмилалӣ аввало донистани назарияи фан биҳад нақши аввал мемозад. барои ин ки надонистани фанни химия, назарияи фанни химия он масъалаҳо ва таҷрибаҳоро гузарондан ғайриимкон аст. ва донишҷӯён кӯшиш мекунанд аз мактаби миёна ва дар донишгоҳ назарияи тамоми қисматҳои химияи физикиро асхуд кунанд. вақте ки назарияро асхуд карданд, барои ҳалли масъала ки яке аз қисматҳои асосии озмуни илм, фуруғи маърифат аст ва дигар озмунҳо аст, яъне ки дуруст ҳал кардани онҳоро сарфан мераванд. маврид ба зикр аст ки имсол аз факултети химияи донишгоҳи миллии Тоҷикистон аллакай донишҷӯён дар дастаи олимпӣ фаъолият карда истоданд. ман худам роҳбари дастаи олимпии факултет мебошам. фаъолият доранд, устодони бо таҷриба ба онҳо кор мекунанд доим пайваста. баъд аз обед, баъд аз дарсҳои асосӣ донишҷӯёни дастаи олимпӣ сару кор доранд ва мо чандин маротиба ба онҳо озмун ташкил кардем, озмуни барои сабқат кардани худи онҳо. аллакай дар даври муассисавӣ донишҷӯён иштирок карданд. аз байни 100 нафар донишҷӯ 10 нафари қобилияти баланд доштани онҳо ҷудо карда шудагӣ аст ва пайваста дастаи олимпӣ бо онҳо кор мекунад ва инчунин дар рӯзҳои наздик боз озмун ба нақша гирифтагӣ аст. аз байни ин 10 нафар бо 3 нафари дигар мо бояд ки барои олимпиада ба озмуни ҷумҳуриявӣ илм, фуруғи маърифат пешниҳод мекунем. дигар донишҷӯи фаъоли ин факултет Аҳмадҷон Назаров мебошад, ки бо ширкат дар озмунҳои онлайнӣ дастовардҳои назаррас дорад. дар озмуни байналмилалӣ «Открывая мир интеллектуальной собственности», ки донишҷӯён аз мамолики иттиҳоди давлатҳои мустақил ширкат намуданд, ин донишҷӯи фаъол ба гирифтани ҷойи намоён шарафёб гардидааст. дар ин 3 соли хонишам ман дар якчанд озмунҳои сатҳи ҷумҳуриявӣ ва байналмилалӣ иштирок карда ва сазовори ҷойҳои намоён гардидам. дар озмуни ва кашфи ҷаҳонӣ моликияти зеҳнӣ иштирок кардам, ки дар ин озмун қариб аз 5 давлат иштирок карда буданд, ки қариб 900 иштирокчӣ буд ва аз 4 давр иборат буд ва ман дар ин даврҳо иштирок карда ба саволҳои пешниҳодшудаашон ҷавоб дода ва дар умум бошад ман ҷойи аввал гирифтам. бори аввал дар озмуни 11-уми байналмилалии идеяи тиҷоратии донишҷӯён ки аз тарафи давлати Беларусия гузашт, ки ман дар он ҷо бо лоиҳаи худ иштирок карда ва сазовори ҷойи сеюм гардидам, ки ба доварон лоиҳаи ман писанд омад ва ба ман лоиқи ҷойи сеюм донистанд. лоиҳаи пешниҳод кардаи ман дар бораи синтези нуқра бо албендазол буд, ки ин дории зидди паразитӣ барои ҳайвонот мебошад, ки ҳоло ин лоиҳа аст, аммо дар оянда мо кӯшиш мекунем ки инро татбиқ кунем. бори дуввум бошад ман дар давлати Беларусия кашфи ҷаҳонии моликияти зеҳнӣ, ки аз моҳи сентябр то моҳи январ гузашт, ки 4 давр дар бар мегирифт ва ман дар ҳамаи даврҳо иштирок карда ва дар умум бошад соҳиби ҷойи аввал гаштам дар байни 5 давлати иттиҳоди давлатҳои мустақил ва қариб дар байни 900 хонанда ва донишҷӯён, ки дар ин озмун иштирок мекарданд, сазовори ҷойи аввал гаштам. ба наздикӣ бошад дар конфронси идеяи химиявӣ, ки аз тарафи донишгоҳи техникии Санкт-Петербург ба номи Александр Яковкин иштирок кардам ва сазовори ҷойи ифтихорӣ гардидам. барои иштирок дар озмунҳои онлайнӣ нахуст ин муҳит мебошад, ки таваҷҷӯҳи ту бояд ба як самт нигаронида шавад ва ба саволҳои додашудаи доварон бояд ҷавобҳои аниқ гардонем ва инчунин идора кардани вақт хеле муҳим мебошад. дар миёни давлатҳои Осиё озмунҳо ба тариқи забони русӣ сурат мегирад. бояд ҳар як иштирокчӣ забони русӣ, англисиро бояд донад. асосан ман мисли дигар ҷавонони тоҷик орзу дорам, ки кишвари азизамонро номашро дар арсаи байналмилалӣ баланд бардорам. ман як ҷавони даврони истиқлол мехоҳам, ки давлат ва миллати худро дар арсаи ҷаҳонӣ муаррифӣ намоям ва барои ин донишҳои замонавиро
باید از خود کنم با اختراع خود کشورم را در عرصه جهانی معرفی نمایم. сабрибегим ёрмамадова роҳбари илмияш нахуст аз ахлоқи ҳамидаи шогирдаш ёдрас шуда ҳанӯз аз таҳсил дар курси аввал инро мушаххас карда буд. аҳмадҷон донишҷӯи нармгуфтор ва илмдӯсту ҳамеша серталош ва пайи дарёфти донишҳои муосир аст. ширкати фаъоли ӯро дар озмунҳои онлайнӣ дида устодонаш ба музаффариятҳои ӯ дар самти ихтиёр намудааш боварии комил доранд. وقتی که ما اولین بار وارد سیمخانه‌ای که دانشجو اولین بار به دانشگاه ملی قدم می‌گذارد وارد می‌شویم، البته اولا بر هر یک استاد در دل خودش این جستن استعداد است. یعنی ما بین دانشجویان استعدادهای بالیاقت را می‌کوبیم و قدم اولینی که من به سیمخانه گذاشتم، من رو کوراتور انتخاب کردم و من وقتی که شناسایی با دانشجویان است، البته در اول ما کوشش میکنیم که برای ویا نمونه عبرت باشیم و اونها از اومدن خودشون به این بارگاه معرفت فخر کنند و آینده‌ای که ویا برای خودشون انتخاب کردن از آینده خودشون افتخار کنند. دانشجو تا استاد رو دوست ندارد او فن رو دوست داشته نمیتواند. دانشجو تا برای خودش استاد رو ایدئال انتخاب نکند و پیش رفته نمیتواند. و همین خاطر ما وقتی که وارد سیمخانه میشویم ما همه وقت کوشش میکنیم که ما برای دانشجو ایدئال باشیم، ما برای دانشجو یک نمونه باشیم که او همون راه انتخاب کرده ما رو اگر انتخاب کند به قله مقصد خودش برسد. از همین لحاظ به دانشجو میگفتم که این در همین سن سال نگاه نکردم ما هم اشتراکچی آزمون علم فروغ معرفت هستیم. علم برای انسان فرقی ندارد از کوچک تا بزرگ، یعنی در علم محدودیت نیست برای سن سال و شما در همه سن سال میتوانید اشتراکچی آزمون باشید. من احمدجان رو برای آزمون‌های بین المللی تیار کردم چون من خود چندین بار در آزمون‌های بین المللی اشتراک کردگیم و خواستم که شاگردای منم اشتراک کنن. به همین خاطر احمدجان رو من اولین بار به طور مجازی نظرف احمدجان در آزمونی که در دولت بلاروسیه شد اشتراک کرد، برآمد کرد، خیلی برآمد نقص کرد، اگرچه با زبان روسی برآمد کرد. از طرف ویو خیلی نقص پذیرفته شد و جای اول رو برای احمدجان سزاوار دانستند، اگرچه در بین چندین دولت ها بود. این یک افتخار من بود و مرکز اداره پتنتی یک لایحه رو پیشنهاد کرد. در مرکز اداره پتنتی خود متصدیان از خود دولت بلاروس آمدند برای اینا تحفه تقدیم کردند که برای من یک افتخار بود. маврид ба зикр аст ки донишгоҳи миллии тоҷикистон яке аз бонуфузтарин мактабҳои олии кишвар маҳсуб ёфта ширкати донишомӯзонаш дар тамоми озмунҳои сатҳи ҷумҳуриявӣ ва берун аз он ба мушоҳида мерасад. соли сипарӣ гардида танҳо дар даври ниҳоии озмуни ҷумҳуриявии илмфуруғи маърифат дастаи донишгоҳи миллии тоҷикистон сазовори 9 ҷойи боиси ифтихор аз ҷумла 2 ҷойи якум, 5 ҷойи дуюм ва 2 ҷойи сеюм гардида боз 9 ҷойи дигари ифтихориро соҳиб гардида буд. дар даврони истиқлол донишҷӯёни фаъол ҳанӯз аз курсии донишҷӯӣ метавонанд маҳорату малакаи зеҳнияшонро дар чунин озмунҳо сайқал дода барои ин халқу миллат дар оянда хизмати шоистае анҷом диҳанд ва мавқеи хешро дар ҷомеа пайдо намоянд. نشاندش به دانش در آموختن که گوهر شود سنگ از افروختن. برنامه نوبتی وارثان علم را در یکی از دانشگاه‌های با نفوذ مملکت دانشگاه ملی تاجیکستان در فاکولته کیمیا روی نوار آوردیم. باشد که از فعالیت امروزه جوانان آینده کشور رشد و ثبات یابد و در این صحنه نیز جوانان با دانش و افکار خویش با عملهای شایسته خویش فردای کشور را درخشان سازند.